خوش آمده به برنامه خبری تلویزیونی آسیای مرکزی. سرخط مهمترین خبرهای امروز. از زمین لرزه شدید دیروزه تاجیکستان خوشبختانه تلفات جانی ندیده است. فعالان جامعه پایتخت شمال روسیه امروز مراسم یادبود عمرعلی 5 ماهه را دایر کردند. دادستان کل تاجیکستان فرزند بزرگ محیدین کبیری را بر رسانیدن کمک مالی به گنرال عبدالحلیم نظرزاده متهم کرد. سیلا بر عوض سربازان، تاجیکستان فرضیه رسانه‌ها را عاید به دادن یراق به طالبان رد کرد. در مصر پلکوونیک تاجیک به همکاری با دولت اسلامی دستگیر شد. زمین لرزه‌ای که دیروز آسیای جنوبی را تکان داد خوشبختانه در تاجیکستان به تلفات جانی انجامیده است. موافق معلومات کمیته حالت‌های فوق‌العاده کشور، زلزله شدید بسیارتر در شرق تاجیکستان در ولایت مختار کوهستانی بدخشان به قید گرفته شده است. در کمیته خبر دادند که در ناحیه اشکاشی بنابر مرکز زلزله نزدیک بودنش آسیبی بیشتر به قید گرفته شده است. در این ناحیه 8 خانه و یک مکتب قسماً ویران گردیدند. همچنین در دهه خبوت ناحیه رشقلا 4 خانه استقامتی آسیب دیده است. با گفت سخنگوی کمیته، زلزله در شهر دوشنبه نیز به بعضی از ساختمان‌ها از جمله بینای مجلس نمایندگان تاجیکستان، یکی از بناهای تاریخی پایتخت، آسیب جدی وارد کرده است. عارف نظاموف سخنگوی کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان ابراز داشت که در تمام شهر و ناحیه‌های جمهوری برای معین کردن حجم خسارات متخصصان کمیته فعالیت دارند. در پژوهشگاه گئولوژی و سیسمولوژی اکادمی علوم تاجیکستان زمین لرزه پرشدت 26 اکتبر با زلزله 20 سال پیش شبیه می‌دانند که در پی خسارات زیاد داشته است. متاسفانه در نتیجه زلزله دیروزه در افغانستان و پاکستان زیاد از 280 نفر هلاک گردیده، صدها ساکنان دیگر مجروح شدند. چون که علاقه معلوم است روز گذشته انیختر روز 26 اکتبر سال روان تقریبا ساعت 14:09 و 32 ثانیه به وقت محلی در حدود جمهوری تاجیکستان زمین لرزه به قید گرفته شد که در پی این زمین لرزه بر خانه‌های استقامتی، منزل‌های زیست، تخش‌ها یا خود به طور روسی به شکل روسی این هم باشد کریشینا به قید گرفته شد. باید قید نماییم که اساساً مرکز زمین لرزه که جمهوری اسلامی افغانستان می باشد نزدیکتر به این منطقه ها انیخترش در ولایت مختار کوهستانی بدخشان نسبت به دیگر شهر و نواحی کشور به قیدگیری حالت ترقش ها خیلی زیاد هستند. برای مثال در ناحیه اشکاشین در نتیجه زمین لرزه روز 26 اکتبر سال روان 2 خانه استقامتی انیخترش دیوارهای 2 خانه استقامتی پورا خراب گردیدند. همزمان ترقش ها یا خود تریشینه ها در دیوارهای 4 خانه استقامتی نیز به قید گرفته شد. اینچنین در ناحیه رشقلا در دهه خبوت باشد 2 خانه استقامتی دیوارهایش قسما ضرر دیدند. اینچنین دیوارهای 3 خانه استقامتی در ناحیه مذکور در حالت صدمه‌ای قرار دارند. باید ذکر نماییم که خانه های استقامتی بخصوص دیوارها منزل‌هایی که با ترقش ها روبرو گردیدند این در سالهای قبلی یا خود خانه های کهنه هستند و موافق با طلبات های ضروری این خانه ها ساخته به استفاده دادن نشده است. این خانه های کهنه قبلی می باشند. عین حال در تمام شهر و نواحی کشور متخصصان ساحه حالت‌های فوق‌العاده و اندوخته برازنی برای معین نمودن حجم خسارات و برای معین نمودن تلفات جانی که در منطقه‌های گوناگون کشور اگر به قید گرفته شده باشد برای معین نمودن فعالیت دارند و در این سمت معلومات علاوه‌ای پیشنهاد کرده می‌شود. بنابر مرگ طفل 5 ماهه تاجیک، فعالان جامعه پایتخت شمالی روسیه امروز مراسم یادبود دایر کردند. یک گروه فعالان و روزنامه‌نگاران سنت پترزبورگ با گلدسته، شمع و بازیچه در نزد کنسولگری تاجیکستان جمع آمدند تا از عمرعلی 5 ماهه یادآوری کنند. الینا دونیفسکایا یکی از اشتراکداران مراسم ابراز داشت که به عقل کس راست نمی‌آید که چطور میتوان کودک را از مادر جدا کرد. در همین حال زیاده از 4000 نفر که قسم ساکنان شهر سنت پترزبورگ هستند در یک درخواست دست جمعی تقاضا کردند که گناهکاران مرگ عمرعلی نظر را به جوابگری کشیده شوند. همزمان یک از وکیلان مجلس قانونگذاری سنت پترزبورگ بوریس ویشنیوسکی در مصاحبه با شبکه تلویزیونی داشت تاکید کرد که مقابل نسبت پدر و مادر عمرعلی نظر برای در شرایط نامطلوب نگاه داشتن کودک و غیر قانونی حضور داشتنش در فدراسیون روسیه میخواهند پرونده باز کنند.
دادستان کل تاجیکستان فرزند بزرگ محیدین کبیری را بر رسانیدن کمک مالی به گنرال عبدالحلیم نظرزاده متهم کرد. این ساختار دیروز با پخش گسترده یک گزارش ویدیویی تاریخ تلویزیون‌های دولتی روح الله طلازاده را میانروی بین پدر و گنرال نظرزاده نامید. طور در گزارش گفته می شود روح الله دو روز قبل از حادثه 4 سپتامبر به عبدالحلیم نظرزاده سابق معاون وزیر دفاع 1,200,000 دلار آمریکایی را گویا با سفارش پدر برده داده است. همچنین در گزارش نقل کرده می شود که در رسانیدن مبلغ مذکور به روح الله طلازاده 3 نفر از نزدیکان عائله جمشید نرزولایف، محمد علی رحمت الله و حکمت الله سیفوف شرکت ورزیدند که این افرادای نامبر شده روز 21 اکتبر از طرف مقامات دستگیر شدند. در نوار ویدیویی آنها ابراز می‌دارند که روح الله به آنها گفته است که باید 1,200,000 دلار را به حاجی حلیم رسانیم. اما بنابر اقرار آنها راننده کبیر و پسرش روح الله 400,000 دلار و 200,000 سومانی را روز 2 سپتامبر به عبدالحلیم نظرزاده رسانیدند. نزدیکان کبیری در حال اقرار کردند که وکیل دفاع ندارند و به نظر کارشناسان کفالت شکنجه شدن آنها موجود نیست. مورد ذکر است که روح الله طلازاده همراه پدرش در خارج از کشور قرار دارد. خبرنگاران ما توانستند با روح الله تماس بگیرند و نظر او را نسبت به عیبنامه دادستان کل بپرسند. قطعی حاجی حلیم من و خودگی نیستم، یکم بر خونه شونم نرفتم. قطعی خودی حاجی حلیم یکم داد و گرفتم نداشتیم، یکم مثلا رابطه هم نداشتیم. این نوارایی که گرفتگی نوارا در نزد خونمون حوالیمون گرفتگی هر روزهایی که ما روزهای آخر یک ماه آخر تقریبا میگم اگر اما بعد مثلا فشارها وقت زیاد میشوند وقتی که مرکزی حزب نهضت اسلام رو محکم کردن دیگر اعضای نهضت اعضای شورای سیاسی حتما یک جای گفتن که در کار است که ما باید جلسه‌مون رو گذرونیم. بعد هم پیشنهاد کردیم مقصد خانه ما را قبول کردن اومدن. ما در خانه همچون شهردنامه ترتیب دادیم، شهردنامه کردیم با حزب نهضت مقصد جلسه رو در اونجا گذروندیم. بعد از همون روزا یک ماه تقریبا بگیم امنیت از تمامی مثلا گرد اطراف خانه ما مثلا از پشتی من بود مثلا زیادتر نظارت کردم. از اون جمله سیامکه کردن، صورت گرفتن، هر نفرایی که مقصد خانه می اومدن صورتشون میگرفتن، از خفاشون میرفتن که کیان کجا میروند چیکار. مثلا 2 سپتامبر ما جلسه داشتیم اما تقریبا از ساعت تو بگاه ما در خانه بودم، چون که وقتی مرکز حزب محکم بود همه اعضای حزب به خانه ما می اومدن. دیگر از ساعت تو بگاه ما باید در همونجا می بودم که مقصد باید یک مثلا صاحب خانه باید باشد در اونجا. سرایست نیروهای مرزبانی کمیته دولتی امنیت ملی تاجیکستان خبری در عوض سلاح آزاد شدن 4 سرباز تاجیک از دست طالبان را رد کرد. دفتر مطبوعات سرایست نیروهای مرزبانی 27 اکتبر به رادیو آزادی خبر دادند که این سربازان نه بر عوض سلاح و نه بر عوض پول بلکه با مساعدت شخصی امام علی رحمان آزاد شدند. وزارت کارهای خارجه تاجیکستان نیز مطلبی درباره به عوض یراق آزاد شدن سربازان تاجیک را تهمت نامید. این در حالی است که روز 26 اکتبر تورنمای ردایل بیست از قبل یک مقام جنبش طالبان نوشت که 4 سرباز نیروهای مرزبانی تاجیکستان تابستان سال جاری در عوض سلاح آزاد شدند. به نوشته این نشریه مایمه سال جاری طاهر شمازه برادر خورده رهبر پیشینه طالبان با شناسنامه قلبکی همراه یک هیئت از کابل توسط هواپیما به دوشنبه پایتخت تاجیکستان آمده و با میانروی ابراهیم اچکزی تاجر فلزاتی آهن با مقامات نهادهای زیربطی تاجیکستان دیدار و گفتگو کرده است. این نشریه می نویسد طالبان در این مذاکرات با عوض آزادی 4 سرباز تاجیکستان تقاضای سلاح کرده است. بعد طاهر شمازه سلاح را انتخاب کرده و از تاجیکستان به افغانستان انتقال داده است و شخصانی که در اسارت قرار داشتند با عوض همین سلاح از تاجیکستان به افغانستان فرستاده شده آزاد شدند.
мақомоти интизомии миср як шӯъбаи созмони тунрави давлати исломиро дар миср аз байн бурда дар медиа шаҳр дар канори пойтахти миср 7 нафар як шаҳрванди худи миср ва 6 хориҷиро ба шумули як полковники собиқ артишро ки гӯё аз тоҷикистон будааст дастгир карданд. ҳамчунин дар ин амалиёт як тоҷири арманӣ ва зодагони беларус, эрон, сурия ва сербия дастгир шуданд. дар робита ба ин ҳодиса мақомоти тоҷикистон имрӯз изҳор карданд ки хабари боздошти полковники аз тоҷикистонро таҳқиқ мекунанд. абдулфазл атоӣ сардори департаменти иттилоот, матбуоти таҳлил ва таҳризии сиёсати хориҷии вазорати корҳои хориҷии тоҷикистон имрӯз дар суҳбат бо радиои озодӣ гуфтааст ин хабар аз расонаҳо дарёфт карданд ва ин мавзӯъ таҳти таҳқиқ қарор дорад. мо аз тариқи намояндагии дипломати тоҷикистон дар ҷумҳурии мисри араб ин хабарро таҳқиқ мекунем ва дар бораи натиҷаҳояш ба матбуот хабар медиҳем. феълан рӯшан нест ки ин хабар то куҷо воқеият дорад. қаблан хабаргузориҳо бо такя ба ду нашрияи мисрӣ Ал-Явам Аз-Сабӣ ва Ал-Мисри Ал-Явам аз боздошти Сарҳанг Мустафаи хабар доданд. бино бо гузориши нашршуда аз аъзои ин гурӯҳ компютерҳои дастӣ бо маводи ифротӣ ва наворҳои тамринии ҷангиёнаи давлати исломӣ, аслия, либоси артишӣ ва пулиси Миср, маводи электронӣ барои сохтани бомбаҳои худсоз ва маблағҳои бузург бо асъори хориҷӣ ва фунти мисрӣ ёфт шуданд. додгоҳи минтақаи ҷизаи миср бино ба хабарҳо рӯзи 26 октябр ҳукми ҳабси ин 7 нафарро бо муддати 45 рӯз содир кардааст. нашрияҳо аз қабли мақомоти миср менависанд ки гӯё аъзои ин гурӯҳ муҷтамаи сайёҳӣ дар атрофи ҳамроҳи воқеъ дар наздикии шаҳри медиаро ки қароргоҳи чандин шабакаҳои телевизионии моҳворавии додгоҳҳо, вазорат ва иншоотҳои нерӯҳои амнияти миср ҳам ҳастанд, назорат мекарданд ва зоҳирин қасди анҷоми ҳамлаҳо дар ин минтақаро доштанд. вале мақомоти миср ҳанӯз хабари боздошти ин гурӯҳҳоро расман эълон накарданд. аммо агар тасдиқ шавад, пас ин дуввумин афсари баландпояи мақомоти интизомии тоҷикистон аст ки бо ҳамкорӣ бо созмони тунрави давлати исломӣ айбдор мешаванд. дар моҳи майи соли равон полковник Гулмурод Ҳалимов, фармондаи воҳиди амуни вазорати дохилии тоҷикистон, аз пайвастанаш ба сафи давлати исломӣ хабар дода буд. ин нахустин мавриди боздошти шаҳрванди тоҷикистон дар миср бо иттиҳоми ҳамкорӣ бо давлати исломӣ нест. мақомоти амнияти миср 4 шаҳрванди тоҷикистонро рӯзи 19 сентябри соли 2014 дастгир ва баъдан онҳоро бо ҳамкорӣ ба гурӯҳи ифротгароии давлати исломӣ муттаҳам карданд. расонаҳои мисрӣ дар он вақт навиштанд ки шаҳрвандони тоҷикистон бо баҳонаи сайёҳат вале бо ҳадафи ҷалби ҷавонон ба ҳайати созмони давлати исломӣ ба Қоҳира омаданд. бинандагони азиз, инҷо ба поёни барномаи имрӯз расидем. то бахшои навбатӣ, худо нигаҳбонатон. хайр.